دوستو، اڄ میں تہاکوں ہک ایہو جہی ڳپ سݨیندا پیاں، ایہو جہی ڳپ سݨیندا پیاں کہ تہاݙے ڈھڈھ درد پئے ونڄے، تہاکوں حیدری پھکی ضرور ڳولݨی پوسی اڄ۔ ٹھیک ہے نا؟ ہک میݙا دوست ہے جناب اتھوں علاقے دا، اوں کرایا ٹورنامنٹ۔ ٹورنامنٹ جو کرایوس، ٻئے تاں وت اللہ دے کم ہوندن۔ راتی بارش چھٹ پئی۔ اوں بڑا پچ شچ بݨوایا، بڑے لیزر بلیڈ لوایوس، بڑا سٹیڈیم بݨایوس، چنڳا ݙاڈھا، تے بڑا نظام بݨایوس، خرچہ کیتوس۔ او راتی چھٹ پئی بارش، ݙینہہ اوں پچ بݨایا، راتی بارش چھٹ پئی۔ تے بارش ایویں چھٹی خان صاحبا، میں تہاکوں کیا ݙساں، ٻہوں زیادہ بارش چھٹی۔ پاݨی کھڑ ڳیا تھی چو ایݙا ایݙا، گوݙے گوݙے ایݙا تھی چو اتھاں سٹیڈیم وچ۔ بس سویرے والا ٹورنامنٹ ہئی۔ میں ایویں فجر نال اٹھاں نا، تقریباً کوئی 7 the time ہوسی میں اٹھاں۔ میں اوں بندے the number ملائے۔ نمبر ملا کے اوں پہلی کال میݙی چا گھدی ہے۔ میں کہیا، ہیلو بھائی جان، کتھاں ہیوے؟ اوں آکھیا، سئیں گھر ٻیٹھے ہیں۔ میں کہیا، درزی کوں ملے وے؟ اوں آکھیا، کیوں سئیں؟ میں کہیا، 15، 20 کچھے بݨواؤں ہا۔ اوں آکھیا، کیوں؟ میں کہیا، سٹیڈیم وچ میچ تاں نہیں کھیݙ سڳدے اڄ اتھاں، وت دھیو دھی کھیݙوں اڄ۔ میں کہیا، وت اتھاں میچ تاں اڄ لڳدا نہیں، وت دھیو دھی کھیݙوں کچھے پا کے۔ اوں آکھیا، نہیں سئیں، نہیں، میں کرا گھنساں، سیٹ کرا گھنساں۔ ٹھیک ہے نا؟ بڑا اوندا خرچہ تھیا، بعد وچ سیٹ کرایا۔ تے ٻیا تہاکوں میں نکا جیہاں حال ݙیواں، میݙا دوست ہے منظور بھٹہ، اساں ٹر پیوسے دیرے، تݙاں اساں کنوارے ہاسے، شادی مادی کونی تھئی۔ دیرے ٹر پیوسے، دیرے پہنچ ڳئے ہیں اتھاں کم تے۔ اچھا۔ کم تے پہنچے ہیں، کم تے لڳ ڳئے ہیں۔ 10، 15 ݙینہہ لائیسے۔ تے چھوہر ایویں کلٹین تے ونڄن۔ شام کوں؟ شام کوں۔ میں آکھیا، منظور، اے چھوہر کتھاں ویندن؟ انہاں دا کوئی پیچھا کروں۔ ایں آکھیا، یار، اے شرینیاں مرینیاں کھاݨ ویندن تے بوتلاں پیوݨ ویندن تے اتھوں امب شمب کھاݨ ویندن۔ میں آکھیا، آ یار، ڄلوں انتے۔ ݙیکھوں تاں سہی کیا کریندن۔ بس آ ڳئے، ہک پٹھاݨ دی کلٹین ہئی بھائی جان، اوندے وچ ونڄ ٻاہندن پنج ست چھوہر تے اساں انہاں دے نال۔ او کوئی آکھے سئیں میکوں ݙودھ والی بوتل ݙے، کوئی آکھے میکوں بدام کٹے ہوئے والی بوتل ݙے، کوئی آکھے میکوں امب ݙے۔ ایویں کھاندے پیندے ول آون۔ اساں ٹی وی دو ݙیکھوں ہا۔ اساں ٹی وی دو ݙیکھوں۔ خبراں ݙیکھوں تے ایہو جیہاں بس صرف دیاں مشہوریاں ݙیکھوں۔ مد دی کوئی خبر اتھاں لڳدی ہے؟ ساݙے علاقے دی گرماݨے مد دی، کبیاں دی کوئی لڳدی ہے خبر یا نہیں لڳدی؟ کتھاں؟ اساں ایویں جھڳوں ویچ ویڑ ول آؤں۔ اچھا۔ اچھا۔ او آکھن بھئی تساں کیویں کھاندے پیندے ہو؟ میں آکھیا، یار، اساں جیڑھا نا، نہیں کھاندے۔ اساں چرکے کھاندے رہندے ہیں۔ تساں چھوڑو، اساں اپݨے فروٹ گھن آندے رہندے ہیں، اساں کھاندے رہندے ہیں، تساں ٹینشن ساݙی نہ گھنو۔ ہاں، تساں وہم نہ کرو۔ انہاں آکھیا، ٹھیک ہے بھئی۔ او لڳے ویندے رہندے ہن، اساں 9، 10 وڄے خبرنامہ مکدا، اساں او ݙیکھ کے تے پچھے ولدے ہاسے۔ جیلے آندے ہاسے نا، دروازے دے سامݨے بھائی جان، او ڈبہ نہیں ہوندا، او جیندے چھلڑ ملڑ سٹیندن ڈبہ۔ لفافے۔ ہاں۔ ہاں، تے لفافے بھر کے او ڈبہ ایویں کلٹین تے اکھڑ رہندا۔ بھائی میں ڈبہ ایویں پٹیندے ہاسے تے ݙوہائیں بندے۔ بھائی کوں آہدم، ہک شاپر بھائی جان توں ہتھے کر نا چھلڑاں دا۔ مالٹیاں، سیباں، انہاں کیلیاں دا۔ ہاں۔ تے ہک شاپر میں۔ ٻاہندے سے 10، 11 وڄے، او تاں کم دے ترٹے پئے رہندے ہن، او تاں چوتھے گیئر اچ خرنا خرنا کریندے پئے رہندے ہن۔ بس آندے سے کھٹڑیاں دے انوں انوں نا۔ اپݨے کھٹڑیاں دے انوں۔ ہاں۔ چھلڑ کھنڈا سٹیندے ہن۔ چلے کیتے لیکا ݙیویندے۔ ایویں ہک لیکا ݙے سٹیندے سے، اپݨے کھٹڑے دے انوں چھلڑ کھنڈا سٹیندے سے۔ فجر نال جو لیبر اٹھدی ہئی، او آہدی، مرو دھی چو ایݙا تساں کھاندے وے۔ کتنا کھاندے وے؟ کم تے تاں موت آ ویندی۔ طاقت تہاݙے اچ کونی، کم تے تاں لوانچی کر کھڑدے وے۔ کم نہیں تھیندا تہاݙے کول۔ تے او تاں بھائی جان جیڑھے کھاندے ہن، اللہ انہاں دے نصیب کرے۔ او پتہ نہیں کیڑھا کیڑھا دھندا کریندے ہن۔ او تاں کھاوݨ والے کھا ڳئے نا۔ اساں تاں میلاں دے چھلڑ صرف انہاں دی حوصلہ افزائی کیتے۔ افزائی کیتے۔ ݙیکھن چھلڑ تے انہاں کوں سمجھن بھئی اے ہی خوراک کھاندے پئن۔ ہاں، ساکوں گھن نہ ݙیون بھئی پیسے اے ہی لیندے پئن۔ ݙو ݙو چار چار مہینے ولدے نہ سے۔ ݙو ݙو چار چار مہینے ولدے نہ سے۔ کٹھے ہاسے۔ جی ہاں بھائی جان، تغاری چھلڑاں دی تھیوے، او میل میل رکھن۔ او پچھے ساکوں آکھن، یار فروٹ کلٹین تے کھادے کرو، ساکوں چھلڑ میں نہ مصیبت بݨ ویندی ہے۔ چھلڑ ہی تاں تساں آݨ سٹیندے وے۔ صحیح، صحیح۔ او تاں بھائی جان او کھاندے ہن نا۔ تے کتھاں پچھے ساݙے کول کم تھی ویا؟ اساں تاں او سکیاں کنیاں کھاندے سے، چاہ نال پراٹھا تے روٹی سکی دال نال۔ ہاں۔ ساݙے کول کیا کم تھی ویا؟ لاہور ونڄ پہنچے ہیں۔ ٻئے دفعہ لاہور ونڄ پہنچے ہیں۔ کلٹین تے کھاتا چا لایوسے۔ اچھا۔ ٹکر گھندے ہاسے، بھاڄی ناسے گھندے۔ ٹکر گھندے ہاسے تے بھاڄی ناسے گھندے۔ بس ہک پلیٹ گھندے ہاسے، ݙو بندے ہوندے ہاسے۔ ساجی ناسے گھندے۔ ناسے گھندے۔ ایکوں میں آہدا ہمی بھئی یار ایویں کروں، سالن روٹی دی کیویں کروں؟ اے آہدے روٹی صرف مُل گھنسوں، سالن نہیں گھننی۔ اے کیڑھے طریقے تے نہیں گھننی؟ اے آہدے بھئی چھوٹی جئی موری لڳی ہوئی ہے۔ اے جیڑھا افسر اٹھیسی، پلیٹ تاں پئی ہوندی ہے نا۔ غریبی ہوندی۔ غریبی ہوندی۔ ایں آکھے توں میکوں ݙسا کر، دال کھاوݨی ہے تیکوں دال ملسی، سبزی کھاویں سبزی ملسی، گوشت دی پلیٹ آکھیں تیکوں او ملسی۔ پلیٹ اوہا چیساں۔ پلیٹ اے اوہا، بھئی دال دی میں پلیٹ اڳوں رکھی ہے، ٹھکورے سوں ہک چمچہ سٹ ݙتے۔ اساں او کھادی ہے، ولا ہک ٻیا بندہ اٹھا ہے، اوں گوشت دی پلیٹ اوں چائی ہے۔ وت ایں اڳوں ٹھکیری ہے، اوں گوشت آلی سٹ ݙتی ہے۔ اچھا۔ تریجے دفعہ جیلے کو میں آکھے ونڄ ہݨ تاں سبزی گھدی آ۔ ایں آکھے انسان دا پتر بݨ، میری لنڈی ٻانہہ سنڄاتی ٻیٹھے۔ اچھا۔ 2 مہینے بادشاہ اساں ایں حساب کتاب نال روٹی کھاندے رہ ڳئے، اساں سنگت دوستی ایں نبھائی ہے۔ واہ۔ ٻہوں پیسہ بچا کے۔ پیسہ بچائے سے۔ جی، کیا ہݨ ایں نوبت تے آ ڳئے، ساݙا مفرور آ بچے، ایندی ٹوپی آ بچے۔ اے ساری داستان بھائی جان۔ ٹھیک ہے، واہ، کیا بات ہے، کیا بات ہے۔